مان ڪمدار ٿي پنهنجي ٿو ڳالهه ڪيان بابا سائين پنهنجي. هاڻي ته مان ڪمدار مان اهو ڪمدارڙو ٿي ويس، ڪمدارڙو. سڀ پلاد مون کان ڇڪي وٺندي. ڀؤ ان ڳالهه جو آ بابا سائين، شادي ته پري جي ڳالهه آ، مان توبهه ڪئي، چوراڻيم جتون ڇڙي مون مان. اڙي نچو ائين نچ، ڇو ٿو مون کي لڄائين؟ مان ڪو ملڪ ڇڏي ويو آهيان ڇا، جو ائين ڇڏي ڏيندومانس؟ بدلي ڪرائي ڇڏيندومانس، بدلي! ٻلي بابا سائين ٻلي، ڪوئو ٿو ڪوهي ڪير شينهن. اهو وري ڪيئن؟ پنهنجي لاء ٿو چوان بابا سائين، پنهنجي لاء ڪو ائين چوي نه، اصل ڪياس وڃ ڌڪ. پوء ڄاڻي مولا. جيڪڏهن اها ڳالهه آ ته پوء مان پاڻ ملانس ٿو. ها بابا، توهان ملندؤس. ڇو نه ملانس؟ اڳ ئي ماڻهن جي دلين ۾ گدڙ ويٺا آهن. تون اها مڻ مڻ ڪهڙي ٿو ڪرين؟ ڪجهه نه سرڪار، بس ائين چيم ته ڀلي ملوس، پر ٿورو خيال سان. ڇو ته بابا سائين هوء ڳيريء مان شهباز بڻجي وئي آ. ۽ سرفراز خان کي شهباز جو شڪار ڪرڻ چڱي طرح.